کم نرالے گھر فرعون دے موسیٰ پالے اونوں کوئی مسما نہیں سکدا جس ڈیوے نوں آپ چبالے جس دیوے نو آپ چبالے اور قبلہ کوئی لا مسیح تے جیڑے بیٹھا کوئی ول ول تسبی گیڑے بیٹھا جس دی چاہت رلایا خاور او شاہ رگ تو نیڑے بیٹھا جس دی چاہت رلایا خاور او شاہ رگ تو نیڑے بیٹھا بس میں سونے دا نام کمانا بس میں سونے دا نام کمانا کوئی نہیں کام شام میں ویلا رانا کوئی پوچھے سا میرے تو دس چھڑیندا ہے علی دے بچیاں دا صدقہ کھانا ذرا ہاتھ اونچا کر کے سارے بولو نارا ہے حیدری شکریہ اج بسم اللہ جی تانوں پتہ ہے دس محرم ہے میں زیادہ طوالت وچ بھی نہیں جانا بس ایک دو شعر کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ پیش کر دیاں امام علی مقام دی اور جناب سیدہ کائنات آپ کی بارگاہ سلام نیاز پیش کرنے ہیں خراج تحسین پیش کرنے ہیں اسی اور کی کر سکنے ہیں اللہ پاک حاضری قبول فرمائے ایک مری درود پاک پڑھو تاکہ محفل مزید معطر ہو جائے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ کوشش کرو کوشش کرو وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ جی آج بھی آخ کے پڑھاونا ہے تو مرد تسی مرضی آ لے ہو ذرا اونچی آواز نال الصلاۃ سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین نبی سائیں دا رتبہ ورا اللہ کرے جدا ہاتھ اچا ہوئے پیر جی وہ وقت اچا ہو جائے نبی سائیں دا رتبہ ورا نبی سائیں دا رتبہ ورا ورا سوا لکھ چوں ہکو حبیب خدا سوا لکھ ذرا ہاتھ اٹھا کے سوا لکھ جو ہکو حبیب حبیب خدا دے ہاتھ اونچا کر کے آخنا سوا لکھ جو ہکو حبیب تینوں ازل تو آپ دی ذات دے نارے ذرا بھور بھی سمجھ نہ آئیے اساں در سرکار دا تائی ملیا ہے ایتھے تھوڑ نہ رہندی کئی تے اللہ پاک محبوب نو اجنبی یاد ہے سوا لکھ
سوہ لکھ جو ہکو حبیب خدا ہے حضرات توجہ کرنا میں منزل تے جانا چاہنا حضور شیر ہے سوہ لکھ جو ہکو حبیب خدا ہے اور نماز بھائی جتنے پڑھنے والے دوست بیٹھے ہو قبلہ حضور پی صاحب سمیت بسم اللہ ماشاءاللہ سیف صاحب چشتی صاحب ذرا غور پریشانی روٹی دمک گئی میری پریشانی روٹی دمک گئی میری رجاؤنا کھاواں انہاں دی ادا میں کدن دا بھکھڑا مر جاندہ مینوں سائیاں بچایا کسا تابش ادن دا نہیں چایا سونے خیر جدن دا پا ہر مشکل وچ ہلیا جاندے میں صدقے پیر بڑا پیر نعرہ رسالت بولو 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 ہاتھ نو چار نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غازیہ ادھر یہ بات ہے کیا بات ہے کیا بات کھماوڑ انہاں دی ادائے رجامن کمامن انہاں دی ادائے ایک کتنی گل کھولا و اب مسائل فلا تنہر حضور شیر ایک پڑھدا پیا نواز بھائی بوہے منگ منگ اڈیاں ہی گھس گئیاں سبحان اللہ تھوڑی ہے سارے ذرا ہاتھ اونچا کر کے سارے بولو سبحان اللہ بوہے منگ منگ اڈیاں ہی گھس گئیاں اکھ شرم تو چیندے ناسے در جدن دا تکیا ہے مدنی دا ہتھوں چھوٹ گئے تا بشکاس تے ہن آپ ونڈن دے آدی ہیں اللہ پا ادائے ہاتھ اٹھا کے ذرا رجا ہونا شکریہ لوگوں رتبے نو بھلیا ودائے جو پنج تلا دے رتبے نو بھلیا ودائے حضرات گواہی دینا گواہی دینا غور کرنا آخری شیرے نبی تے علی دا گھرانا
ہاتھ اٹھانا، آلہ تے ہاتھ اٹھانا، قبلہ سیالوی صاحب، نبی تے علی دا گھر معصومی گدا جنہ، کیسا گھرانہ ہے نبی تے علی دا گھرانہ ہے آلہ حضور آپ دی نظر تاکہ تھوڑی نظر ہو جائے، جگ ہے حیران جو کملیاں نو کسے چون سنبھالی رکھے، بڑی مہربانی میرے بزرگ سیر ہی لاؤن چاہنا، میں تھوڑے تے راضی ہوں، اللہ تعالیٰ خوش رکھے، جگ ہے حیران جو کملیاں نو کسے چون سنبھالی رکھے آئے، او زہرا پاک دا بابا اے جہیں سانو پال ہی رکھے، تے بھلا ہووے علی دیاں بچیاں دا کلام پیش کر کے اجازت چاہنا، سیدائے کائنات آپ دی بارگاہ بڑی بات، خوش رہنا، راضی رہنا، سنو، چن چڑے کی گل کی جڑی میں گل کر رہا، جدو بھی محرم کا چن چڑھیا تو میری گل ضرور یاد ہو سکے، جد چڑھتا چندر محرم دا، جد چڑھتا چندر محرم دا، سادات نو ویکھ کے رو پانا، جداں چڑھدا چندر محرم دا، سادات نو ویکھ کے رو پانا، نازا نال پلیاں لوڈیاں دے حالات نو ویکھ کے رو پا، نازا پلیاں لوڈیاں دے حالات نو ویکھ کے رو، پہلی لین مدینہ ہے تے دوسری لین کربلا ہے، تسی ذہنی طور تے سفر کرنا ہے، گل سمجھ رہا ہوں، جڑے سے نبی تے سمدے رہے، جڑے جنتی کھارے کھمدے رہے، اونا سردار ریت دی میں، سردار ریت دی میں ملاقات نو ویکھ کے رو پاں، سردار سیج نبی تے سمدے رہے، جڑے جنتی کھانے کھمدے رہے، انہاں
سرداراں تے رعیت دی میں ملاقات نو ویکھ کے رو پونا. حضرات توجہ, جے تہاڈا ہاتھ اٹھنا چاہے ضمیر تہانوں اجازت دے وے, تہاڈا پیر تہانوں اجازت دے وے, تے نو رکیا ہے نا, سنو ذرا غور کرنا. نا گھٹ پانی دا پیتا اے اینا صبر نرالا کیتا اے اینا دسیاں کسیاں مالکاں دے میں فرات نو ویکھ کے رو پاں اینا دسیاں مالکاں دی میں فرات نو ویکھ کے رو آئے. حضور سلطان اللہ رفیق, حضور سلطان محمد باؤ رحمت اللہ علیہ, آپ کا ایک شعر ہے, وہ ایک لائن ہے کہ جے کر من دے بیت رسولی تے پانی کیوں بند کر دے ہوں. فکرا سنیا, لین سنی ہے, بڑی دور تک چلی گئی, بڑی گہرائی تک. سننا ایک شعر تم سنانا چاہنا. کدی تابش بابش بابش زخما کھلنا نہیں سانو غم پا کاندا بھلنا. اے بھلنا نہیں تے تسی بولنا. کدی تابش بابش زخما بھلنا نہیں سانو غم پا کاندا بھلنا نہیں. میں مصیب فضیل تے چپ رہنا, میں مصیب فضیل تے چپ رہنا, بس نعت نو ویکھ کے رو پاں نازاں پلیاں لڑیاں دے حالات نو ویکھ کے رو پاں. حضرات بڑے ادب نو ملن دی خاطر رکھتے ہوئے ہیں, میری کوشش ہوتی ہے کوئی ایسا لفظ نہ وچ لگ جائے جے نال بے ادبی ہوئے, لیکن میں صدا تے کرام تو معذرت نہ میں کلام پیش کرنا چاہنا. تسی تے میں صرف سلوٹ کر سکنے ہاں, سلام کر سکنے ہاں, شکریہ ادا کر سکنے ہاں, ساڈے کول اور کچھ نہیں. کم سے کم وہ تو کوشش کریے نا کہ لفظاں تے کم سے کم سارا خوبصورت انداز نال ہو جائے. بابا جی سننا. اکھی خشک ہون تاں اصغر دی سبحان اللہ اُدا پیاس نو یاد کریو, ہووے آخری ویلا زندگی دا کسے خاص نو یاد کرے, تے جڑا تابش ہور نو ہویا احساس نو یاد کریے, جداں گل آوے یار وفاواں دے عباس نو یاد کرے. سیدا تیرے پتراں اج شرم نہ کری یار, اج شرم نہ کری, سان ہون او مقدرات کولے یا زہرا تیرے پتراں دے. ہاتھ اٹھا کے, ہاتھ اٹھا کے, کوئی ہاتھ تلے نہ ہوئے. یا سیدا طیبا زہرا تیرے پتراں دے احسان بتھیرے, سیدا تیرے
پتراں کسی ذرا پڑھ کے دیکھو زہرا بسن دی آئی تو ظلماں دی تے کئی لال ہنیری بھل رت وسن دی آئی اتوں ظلماں دی کئی لال ہنیری بھل دے ارمان رسول دی دوتری دا وہ جڑی بچ بازار دے رول کوئی ٹولا آیا باغیاں دا یا حوک جہان تے ہول گئی حیران جڑی سائیں مارن دے تو زہرا تیرے پتراں کوئی دسدا نہیں دنیا صاحبِ کردار تے انسان تیرے نے پر زہرا تیرے پتراں اکبر دی اذان ورگی تینوں تے مینوں بڑیاں بڑائیاں مسیتاں جھل گئیں نماز ساڈے کول پڑھائی تیرا تے میرا لگیا کھوجا انہاں کولوں پوچھو جنہاں دا خرچ ہے بڑی مہربانی اللہ پاک تو خیر عطا فرمائے اکبر دی اذان ورگی دیسی نہ اذان کوئی اکبر دی اذان ایسی نہ نت دین مسیتاں آزان بتیرے نت دین مسیتاں آزان بتیرے نتنے مسیتاں آیا ہے خدا ولوں قرآن اکلا ہے غور کرنا آیا ہے خدا ولوں قرآن اکلا ہے پر زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے سیدا دے گھرانے تابش دیاں مرزاں دیو آپ شفا بی بی تابش دیاں مرزاں دیو شفا بی بی گھلنا ہے تیرے در تو بس گھلنا ہے تیرے در
ਪੁੱਤਰ ਤੋਂ ਦੁਖਮਾਨ ਬਥੇਰੇ ਜਿਹਦੇ ਸਾਨ ਹੈ ਜ਼ਰਾ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਰਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹਜ਼ੂਰ ਮਹਿਫਿਲ ਹੈ ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਆ, ਉਲਮਾ ਫੁਕਰਾ ਸੂਫੀਆ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਨੇ ਕਿ ਮਹਿਫਿਲ ਵਿੱਚ ਫਰਿਸ਼ਤੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਜਦੋਂ ਵਾਪਸ ਜਾਂਦੇ ਨੇ ਅਤੇ ਮਾਲਕ ਜਾਣਦੇ ਹੋਇਆਂ ਵੀ ਪੁੱਛਦਾ ਕਿਤੇ ਗਏ, ਉਹ ਦੱਸਦੇ ਤੁਹਾਡਾ ਅਤੇ ਮੇਰਾ ਅਤੇ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ ਦਾ ਜਾਂ ਅੰਮਾ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਉਹਨਾਂ ਦੱਸਣਾ, ਫਲਾਣਾ ਫਲਾਣੇ ਦਾ ਪੁੱਤ ਜਾਂ ਫਲਾਣਾ ਬਿਨ ਫਲਾਣਾ ਬੈਠਾ ਜਾਂ ਅੱਲਾ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰ ਰਿਹਾ। ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮੈਂ ਸਾਈਆਂ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰਾਂ ਅਤੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵਾਂ, ਗੌਰ ਕਰੋ। ਮੰਜ਼ਰ ਯਾਦ ਰਾਸੀ ਮੇਰਾ ਦਿਲ ਮੰਨਦਾ ਮੁਹੰਮਦ ਯਾਦ ਆਤੇ ਹੈ, ਹੈਦਰ ਯਾਦ ਆਤਾ ਹੈ, ਹੈਦਰ ਯਾਦ ਆਤਾ ਹੈ। ਕਿਨੂੰ ਕਿਨੂੰ ਯਾਦ ਆਉਂਦੇ ਨੇ, ਸੱਚੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਯਾਦ ਆਤੇ ਹੈ, ਹੈਦਰ ਯਾਦ ਆਤਾ ਹੈ, ਇਹ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਤਾਂ ਕਿ ਫਰਿਸ਼ਤੇ ਜਾ ਕੇ ਦੱਸਣ ਕਿ ਬੰਦੇ ਯਾਦ ਬੈਠੇ ਹਨ। ਮੁਹੰਮਦ ਯਾਦ ਸਹਾਬਾ ਯਾਦ ਆਤੇ ਹੈ, ਖੈਬਰ ਯਾਦ ਆਤਾ ਹੈ, ਖੈਬਰ ਯਾਦ ਬਰਾਬਰ ਯਾਦ ਕਰਤਾ ਹੂੰ ਨਬੀ ਕੇ ਸਭ ਸਹਾਬਾ ਬੱਚੋਂ ਕੋ ਗੁਜ਼ਰ ਔਰ ਕੰਬਰ ਯਾਦ ਆਤਾ ਹੈ, ਕੰਬਰ ਯਾਦ ਰੱਖਣਾ। ਆਂਧੀ ਔਰ ਬਾਰਿਸ਼ ਜਦ ਆਏ ਤਾਂ ਸਮਝ ਜਾਣਾ, ਸਮਝ ਜਾਣਾ ਕਿ ਤਾਬਿਸ਼ ਬੀਬੀ ਸੁਗਰਾ ਕੋ ਅਕਬਰ ਯਾਦ ਆਤਾ ਹੈ, ਅਕਬਰ ਯਾਦ ਆਤਾ ਹੈ। ਤਾਬਿਸ਼ ਬਾਲ ਪੜਦੀ ਆ ਯਾਰ।